السلام علیکم ایوری ون، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے اڄ ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور، ساݙے پاسے اڄ جو ہے نا اندھاری تے جھڑ بݨیا ودے، تے انشاءاللہ ساݙے پاسے بارش تھی تاں او تساں کوں ضرور ولاگ تے ݙکھیسوں۔ تے تساں اڄ آپ ہی ݙیکھ سڳدو کہ اڄ کتنی ہوا ہے تے کتنا اڄ موسم بݨیا کھڑے وی آئی پی۔ تساں ݙیہدے پئے ہو ویور، جیڑھا ہے اپݨا بہت ہی ہوا ہے تے موسم وی بہت خوبصورت ہے۔ تے اے ݙیکھ گھنو ویور، ساݙے پاسے اڄ جھڑ بݨیا ودے۔ تے ویور، تساں ساݙے نال نال رہوݨا ہے تے اڄ دا جیڑھا ماحول ہے تہاکوں ضرور ݙکھیسوں۔ تے بس تساں نال نال رہوݨا ہے، جو اڄ ساݙے پاسے بارش تھیندی ہے تاں اوندا ماحول تہاکوں ضرور ݙکھیسوں۔ تے اڄ دا جیڑھا ماحول ہے، اڄ اندھار امسے یا بارش امسے، او تہاکوں ضرور شیئر کریسوں تہاݙے نال۔ اور تساں ݙیہدے پئے ہو سارے ہر کوئی صبح صبح اٹھی کے تے کم شم لڳے کھڑے ہن۔ تے اے نال تھپیر پئی تھیندی ہے، سلھیں تھپیندے پئے ہن۔ تے ویور، میں ہݨ ویندا پیاں نہر اتے، تے اتوں برف گھنݨی ہے، برف گھندوں تے تساں نال نال رہوݨا ہے۔ فائنلی ویور، اساں پہنچ ڳئے سے برف والے کنے تے برف گھندے سے۔ فائنلی اساں برف گھندے سے۔ ویور، اساں ہݨ برف گھن گھدے سے تے برف میرے حالی ہی ہتھ دے وچ ہے تے موٹر سائیکل دا پیر سٹینڈ وی کائنی، پیر سٹینڈ آ ونڄے تے ولا جیڑھا نا برف کھڑ ونڄے ہا۔ تے اس وجہ توں میں موبائل ہݨ بند کریندا پیاں کہ اے نہ جو میرے کول موٹر سائیکل گر ونڄے۔ ویور، میں برف ݙے تے ٹھڈا پاݨی بݨا تے انہیں کوں بور توں تے ݙے آیا ہاں میں، تے ہݨ ڄلدا پیاں گھر۔ تے ویور، میں ہوں ویلے انہیں کوں پاݨی شاݨی ݙے کے تے واپس ول آیا ہاں میں۔ تے اڄ تساں ݙیہدے پئے ہو میرے پچھوں بٹھا کھڑے سلھیں تھپݨ والا، تے میں ہݨ اس ٹائم موجود ہاں سلھیں تھپݨ والی جگہ تے، تے ڄلدے پئے سے اڳی تے۔ تے ویور، تساں ساݙے چینل کوں ابھی تک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے اڳی تے ویڈیو۔ تے ویور، اتھاں گرمی بہت ہے، اس وجہ توں میں اڳی تے ویندا پیاں میں کوئی، میں کہ بور چلدا پئے تاں بور تے دھمدوں۔ تے ویور، ٹر ٹر تے میں تھک ڳیا ہاں تے اس وجہ توں میں اتھاں ٻہہ ڳیا۔ گرمی اڄ بہت ہے، میرے پسینے کوں تساں کوں پتہ لڳدا پیا ہوسی۔ تے ویور، اڄ ہوں چاچے دا بور چلیا کھڑے، پچھلی ویڈیو دے وچ تہاں چاچے کوں میں آکھیا نا، ہی چاچے دا بور چلیا کھڑے، تے تہاں چاچے کوں ملوایا ہاسے۔ تے اڄ وی ہوں چاچے دا بور چلیا کھڑے، تے چاچا میرے کوں حالی نظردا کونی پیا، جو اگر میرے کوں نظر ویسے تاں تہاں کوں ضرور ملویسوں۔ تے ویور، تساں او بور ݙیکھ گھنو، تے او ویور، اے ایہو سامݨے والا ویور اوہو بور ہے، تے ڄل کے تے دھمدوں تے ولا تہاں کوں دھاں کے تے ولا ملساں میں۔ اڄ کیونکہ میں اکیلا بندہ ہاں، میرے نال ویڈیو اڳے مدنی بݨویندا ہا تے او بݨیندا ہا تے میں ٹر پوندا ہم، تے ہݨ میں اکیلا بندہ ہاں، تے اس وجہ توں میں موبائل کوں رکھیساں، دھمساں تے ولا موبائل کوں چیساں، تے ولا دھاں گھناں تے ولا تساں کوں ویور ملداں۔ ویور، میں دھاں گھدم، دھاں کے تے ہݨ واپس ڄلدا میں گھر اپݨے، تے اتھاں میں بور تے ویڈیو ہیں واسطے نہ بݨا سڳدا ہم کہ ویڈیو میں اکیلا بندہ ہم تے ہیں واسطے نہ ویڈیو بݨا سڳدا ہم۔ کیا حال ہے سائیں؟ ہاں، وہ میرا بھریا میں والا نیٹ تے۔ سر، سر۔ سائیں جناب محترم، طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، بخار ہے۔ ہاں تے ویور، او ݙوہیں میرے پیارے جیہے سوتر ہن، انہیں کوں ملیے سے، مل کے تے ہݨ ڄلدے پئے سے اساں گھر۔ تے اے ݙیکھ گھنو سامݨے ویور، اے سامݨے والا بٹھا ہے، اے جیڑھا بالکل ساݙے ہی نال ہے۔ تے ویور، امید کریں تہاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تساں کوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔